الله حياتي ركي ساده دين شيرين آسو طالبان تبی زندگی دی خیر دی الله حياتي ركي میرے سونا بھائی جان ایک پاسے باوے لوگو دیکھو نے ٹرے پھرو او میرے دوست آباد بیٹھے مہربانی کر کے اٹھ کے ٹرے پھرو جميل بلوان ایک بڑا خرچہ جیتے صحیح مولے دے اگر کشتی دا مزہ آندا تے ایک تاڑی مارو تے دکھا دینا جو کشتی نو کرے لو ہائے جنن دے میرے شیر حیاتی والے میرے شیر آندے بھائی جان تیرے تڑے پھرے اے ڈھول والے تیرے تڑے پھرے یار آسو بلوان کسے رچی بلوان الله حياتي ركي Ha ha ha.